بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ رکن اسمبلی زابد ریکی ءَ نکتہ اعتراض ءِ سرا وتی ہیال درشان کنان ءَ گوشتگ، مائنز اینڈ منرل بل 28 فروری ءَ پیش بوتگ۔ اے بل ءِ سرا سروزیر ہاؤس ءَ بحث بیتگ۔ اے بل ءِ سرا قائمہ کمیٹی ءَ ہم بحث بیتگ۔ کمیٹی ءَ بل ءِ سرا مشاورت ءِ واستہ مائنز اونر توار کتگ۔ ما بل ءَ بنجاہی گورا اختیار کشتگ ءُ شامل کنگ بوتگ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ، بلوچستان ہاؤس ءِ حالت بلوچستان ءَ چہ گہتر اِنت۔ ما بلوچستان ءِ مہلوک ءَ چہ معافی لوٹاں کہ مائنز اینڈ منرل بل پاس بیوکیں روچ ءَ ما گپ نہ کتگ ءُ زہرشانی نہ کتگ۔ ایوان بلوچستان ءَ میر جہانزیب مینگل ءَ بلوچستان ءِ امن ءُ امان ءِ جاورحال ءِ سرا گپ کنان ءَ گوشتگ کہ بلوچستان بن ءُ بلے ایشی ءِ سرا کس گپ نہ جنگ ءَ اِنت۔ بلوچستان ءِ جنک جیلاں بنداں، بلے ایشی ءِ سرا کس گپ نہ کنت۔ روچ ءَ بلوچستان ءِ ہائی ویز ناشرکارانی نیمگ ءَ چہ ناکہ بندی کنگ بیت۔ اے وہد ءَ حکومت کجا اِنت؟ کوئٹہ ءِ فاطمہ جناح اسپتال ءَ زیر علاج مریض ءِ کونگو وائرس ءِ پجار بیتگ۔ بنشون ءِ ردا 20 سال ءِ مریض ءِ سیادی ضلع چمن ءَ چہ بیتگ، ہما کہ کونگو وائرس ءِ پجار ءَ پد آئسولیشن وارڈ ءَ داخل کنگ بیتگ۔ زانگ بہ بیت، روکیں سال ءَ بلوچستان ءَ کونگو وائرس ءِ مثبت کیس ءِ کچ چار بیتگ۔ ایوان ءِ سیشن ءَ سردار عبدالرحمان کھیتران ءَ واسا ءِ درگت ءَ ہیالانی درشانی کنان ءَ گوشتگ کہ واسا ملازمین ٹینکر مافیا ءَ گوں ہوار اَنت۔ مئے اے جیڑہ گیش ءُ گیوار کنگ بہ بیت، ما کوشست کنیں کہ آپ ءِ جیڑہ گیش ءُ گیوار بہ بیت۔ نوشکی آئل ٹینکر تراک ءَ ٹپی چار گیش مردم بیران بیتگ۔ ریسکیو حکام ءِ نیمگ ءَ چہ گوشگ بیتگ، نوشکی آئل ٹینکر تراک ءَ مزید چار مردم کراچی ءِ نجی اسپتال ءَ بیران بیتگ۔ ریسکیو حکام ءِ ردا کراچی علاج ءِ نیام ءَ بیران بوتگیں مردمانی کچ شش ءَ سر بیتگ۔ محکمہ ملازمت ہائے ءُ عمومی نظم ءُ نسق حکومت بلوچستان نوٹیفکیشن شنگ کنان ءَ بازیں محکمہانی سیکرٹریز ءِ تقرری ءُ تبادلہ عمل کتگ۔ سیکرٹری محکمہ قانون ءُ پارلیمانی امور کلیم اللہ ءِ تبادلہ عملہ آران او ایس ڈی کنگ بیتگ، جبکہ سیکرٹری محکمہ آئی پی سی ڈاکٹر پرویز احمد نوشیروانی ءَ سیکرٹری محکمہ قانون ءُ پارلیمانی امور تعینات کنگ بیتگ۔ کوئٹہ ءِ سنی علماء کونسل ءِ نیمگ ءَ چہ بھارت اسرائیل مردہ باد روانک کشگ بیتگ۔ روانک خلفاء راشدین چوک ءَ چہ پریس کلب داں کشگ بیتگ۔ روانک ءَ سنی علماء کونسل ءِ کارکناں ہوار شہریاں مزنیں کچ ءَ بہر زرتگ۔ شرکاء فلسطین ءَ چہ یکجہتی ءِ واستہ فلسطینی پرچم برز کنان ءَ فلسطین زندہ باد ءِ نعرہ جتگ۔